سائلة تقول أعرف جارا لنا. أعرف، أنت واش دخلك تعرفي جاركم يرحم بابك؟ أنت يا مرا واش كلفك أنت تروحي تعرفي جارك؟ أعرفي راجلك وولادك وغلقي باب دارك، غمضي عينك، واش دخلك تعرفي جارك أنت؟ الله يهديك. أعرف جارا لنا في صباح العيد صلى واستعد لذبح الأضحية، هذه قاعد تعرفيها، كنت تطلي عليها. لكن تبين بعد ذلك أن الكبش هرب ولم يستطع أن يمسكه، فهل هذا دليل على أن الله لم يقبل منه أضحيته أو أن هناك مشكلة ما؟ لأنهم يقولون عندنا الأضحية المقبولة تسلم نفسها للمضحي، هل هذا صحيح؟ هذا غير صحيح. ما كاش أضحية تسلم روحها، إذا سلمت روحها كرامة هذه، بصح هذه فكرة أن ما دام الكبش هرب له معناتها ربي راهو غضبان عليه ولا لأنه ما كاش من هذه كاع من الخريفات، وانتم عمرتوا ويصلكم بالخريفات، الكبش هرب له خاطرش ما ربطوش مليح، هذا ما كان. لا لله ودحمد.